سر مرچی منی خیال ءَ 2 سال سرجم ایں کہ مئے علاقہ ہور نہ بوتا۔ البتہ انوں موسم بھئی سک باز وش ایں اور سکیں زبردستیں ہور ایں انوں۔ زبردست بوگیں، دیریں ہور بھی نہ بوتا اور سک باز وش ایں، زبردست ایں۔ مرچی و سک رچگا ایں اور روچا و کر، ایشی چہ پیسر سک گرم بھی بوتا اور شپا کمو کمو سرد بوتا، بلے گرم بوتا۔ مرچی مطلب سک زبردست ایں۔ ہور و ہارے نہ بوگ ءِ سبب ءَ تئی کور و ڈگار درو ڈکالی ایں۔ و مئے علاقہ ءِ گیشتر مردمانی تعلق گوں ایگریکلچر ءَ ایں، گوں زراعت ءَ ایں۔ و مردمانی دلوتاں اور ہرچی کہ مال مویشی استاں، آ گوں ہمے ہورا و ہمے آپا گوں آنی گیشتر ضرورت پورا بی۔ تو اے ہور کہ باں ہرچی کہ مئے پدمنتگیں میتگ استاں، علاقہ استاں، بالگتریں، ہوشاپیں، مندیں، تمپیں، دشتیں، و بلکہ شما گندگا ہرچی نزیک و گورے ڈیم استاں، آ اے وہدا ہشکاں۔ تو ما اللہ تعالیٰ گوں ہمے دعا کنیں کہ ہورے گیشا چہ گیش مئے کرا ہور بہ بی، ہورے وجہ چہ کہ استیں مئے ڈگار سیراب باں۔